ڪمدار ڪوڙا، هاڻي موالي ڪندو هاء گهوڙا. اسان هلون؟ ها توهان هلو، مان پير ڊاهي اچان ٿو. ٺيڪ آ، ٺيڪ آ. خيال سان، خيال سان بابا. آئو، فل اسپيڊ ۾ وڃو. آئو. هاڻي خبر پوندي موالي کي ته مان آهيان ڪمدار ڪوڙو، اهڙو ڪندو آ سوڙهو جو سوڙ ۾ به سيء لڳندو آ. مستي پيو ڪري موالڙي. ڪمدار، ڇيلو اڃا بيهاريون بيٺو آهين؟ فوٽو ڪڍي فيس بڪ تي ڏيندين ڇا؟ يا حلال ڪري هڻنديس پيٽ ۾. نڪ حلال ڪري نه کائي ڇڏيون پوء موالي کي ڪهڙو صدمو ٿيندو؟ اڙي مان موالي کي صدمو ڏيڻ ٿو چاهيان، صدمو، صدمو سمجهين ٿو نه؟ صدمو؟ اهو صدمو ڪافي نه اٿس جو ڇيلو ئي گم ٿي وڃيس. اڙي عيدنڙا، اهو ته مان پلاند ورتو آ، پلاند جو وياج ته اڃا وٺڻو آ. ڏي منهن هتان وڏا، هي ولو جو ڪمدار گهٽ، پٽ وڌيڪ ٿو لڳي. وياج به وٺندو وياج. اهڙو پيء ته مٺل کي مبارڪ هجي. اهڙي پيء کان ته يتيم ابن يتيم چڱا آهون. پر آخر تون ڪرڻ ڇا ٿو چاهين؟ مان چاهيان ٿو ته هي ڇيلو موالي جي ڪنهن گهر ڀاتي کي کپايان. اڙي مزو ته تڏهن ٿيندو نه جڏهن مالڪ پئسا ڀري پنهنجو ڇيلو ئي اسان کان وٺندا. اها ڳالهه هڻندي تنهنجي ڀاڳ تي ته چورن ۽ ٺڳن جو ڀاڳ هوندو آ، جيڪو سوچيندا آهن اهو ئي ٿيندو آ. اڙي اهڙا ڀاڳ مان ڄمڻ سان گڏ کنيو آيو هوس. اهو وري ڪيئن ڀلا؟ اهو ائين جنهن ڏينهن مان ڄائو هوس نه، ابي وارن پرائي ٻني تي قبضو ڪيو هو. زمين جي مالڪ جي حق ۾ فيصلو ٿيڻو هو. ابي وارا ته آسرو لاهيو ويٺا ها. ۽ ايڏا مان ٺڪاء ڪيو. ان ڏينهن مخالف ڌر جو ماڻهو جيل مان ظاهر ٿيو ۽ فيصلي ۾ اچي پنجن جي خلاف گواهي ڏئي بيهي رهيو. ۽ ان ئي زمين جي بابي وارن کي مالڪي ملي وئي، جنهن تي زوري قبضو پيا ڪن. ڪوڙا، ان کي تون پنهنجو ڀاڳ ڪيئن ٿو چئين؟ اهو ته بابا اتفاق ٿيو نه. نه عيدن سائين، اهڙا اتفاق هڪ نه سوين ٿيا آهن ۽ هاڻي توهان کي به اعتبار اچي ويندو. جيڪڏهن اهو اتفاق ٿئي ٿو نه ته تون اسان جو مرشد. ته پوء ٺيڪ آ، هاڻي سڄي ڳوٺ وارا ڏسندا ته ڪمدار ڪوڙو ڪيئن ٿو ڪري موالي جي گهر کي سوڙهو، ڇو جو مان آهيان ڪمدار ڪوڙو، اهڙو ڪندو آهيان سوڙهو جو سوڙ ۾ به سيء لڳندو آهي. ڇيلو ڌڻ ۾ ڪونهي ڪو يا مان ڀليو هان؟ ها؟ هي رومال ڪنهن جو آ؟ ڪٿي ڇيلو چوري ته ڪونه ٿي ويو؟ اڙي هي پير مون کي لڳن ٿا، اهي پير کڻا ڏسان. خبردار هوشيار بيقرار انتظار لڳاتار بار بار ڪير به چرو پڻو اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جي جاڳڻ جي ڪوشش نه ڪري. ڪاڏي ٿا وڃو؟ جي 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 وڏا حڪم حڪم وڏا. توهان رومال رکندا آهيو نه ڪلهي تي؟ ڇو وڏا هنن جي رومال سان سپاهين جون سنگهون اگهندو آهين ڇا؟ اڙي توسان ڪنهن ڳالهايو ڪمدار ڪوڙا. ٻوڙا؟ اوئي هي اهو ٻوڙو آ ڇا؟ ها هاڻي مڃڻ آ اسان جي ٻاهرون. توهان جا رومال ڪٿي آهن؟ چوري ٿي ويا. نه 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 ڦاٽي پيا. ڦاٽي پيا؟ ڪاٿي؟ ميلي ۾ کدڙ جي هوٽل هئي ان ۾ جهيڙي ۾ ڦاٽي پيا. رڳو رومال ڦاٽا؟ نه نه ڪپڙا به ڦاٽا. ڀلا هي رومال سڃاتو اٿو؟ آهي رومال مون واري رومال جهڙو جيڪو ميلي ۾ جهيڙي ۾ گم ٿي ويو هو. سويري جو چئين ته ڦاٽي پيو. وڏا وڏو جهيڙو ٿيو پوء الائي ڦاٽو الائي گم ٿي ويو. ڪمدار ڪوڙا تون ڏس رومال کي متان هنن ٻنهي کان علاوه ڪنهن جي ڪلهي تي ڏٺو هجئي. بابا ڪلهي تي ته مون کي ياد ڪونه ٿو اچي باقي هٿ ۾ ڏٺو اٿمان. ڪنهن جي؟ توهان جي. وڏا اسان لاء ڇا حڪم آ؟ موالي جي ٻڪرين جي ڌڻ مان ڇيلو چوري ٿيو آ ۽ اتان ئي هي رومال لڌو آ. وڏا توهان مواليء جي چوڻ تي لڳائو. ان پاڻ ڇيلي کي تپ ڏنو هوندو. ائين نه هوندو. جي آهي به، حقيقت سامهون ضرور ايندي. ڇو جو لکن ڪروڙن جا ڪيس ٿا هلڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي يا سگريٽ آ. وڏا اسان هاڻي وڃون؟ ها وڃو وڃو وڃو. وڏا مان به وڃان؟ ها تون به ڇا ڪندين؟ تون به وڃ. پنهنجي گهر وڃان؟ نه نه سپاهي عيسي جي گهر وڃ. وڏا ڇا ٿو چئين منهنجي گهر؟ وڏا هاڻي ڇا ٿيندو؟ هاڻي ڇا وري ڇا ٿيندو؟ چور انهن ٽنهي مان آهن پر پڪ ڪرڻي پوندي. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.